اس لیے عوام ودی آئی، اے سائیں تساں چیک کر سڳدے ہو، آپس وچ صلاح وغیرہ کریندے پئن تے کجھ عوام سائیں ایݙوں ٻیٹھی ہے فیصلہ سݨݨ واسطے۔ قبراں تے حاضری ݙتی، حاضری ݙیوݨ توں بعد سائیں ہݨ میں ویندا پیاں واپس گھر۔ تاں اتوں موسم بݨیا کھڑا ہے جا، اے سائیں ساݙے چک دا قبرستان ہے پیا، ݙیکھ سڳدے ہو۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ تاں دوستو، تقریباً 10:30 the time ہے پیا، میں نکل چکا گھروں موٹر سائیکل چھک تے۔ گرمی کافی زیادہ ہے پئی، صافا وغیرہ لپیٹی وداں۔ میں ویندا پیا رحمان بھائی دے، میرے کول کال آئی ہے، اوندا کوئی موٹر والا بور خراب ہے پیا، اتھائیں ویندے ہوں کوئی چیک کریندے ہوں۔ میں تاں بلکہ مستری کوں سݙ تے ݙکھیسوں۔ میں ہݨ ویندا پیا سدھا رحمان بھائی کول۔ اے سائیں سدھا روڈ ویسے رحمان بھائی دے گھر۔ میں ہݨ نکل چکا گھروں، تاں انشاءاللہ رحمان بھائی دے گھر جلد ملدے سے۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ رحمان دے روٹر دا مسئلہ ہے پیا کافی وݙا۔ اساں ڳئے سے بنگلہ منٹھار، بنگلہ منٹھار کولوں مشاورت کیتی ہے انہاں دے نال۔ ول بور والے کوں آکھیا سے، او آکھے سے میں آ ویساں، چیک کریساں۔ اوندے کول فی الحال ٹائم کونا ہے پیا، تقریباً گھنٹے ݙیڈھ تک آسے۔ ہݨ میں تے رحمان ولا ویندے پیوں سدھا۔ میں وی کوئی اپݨا سامان چاوݨا ہے، گھی وغیرہ، او چا گھدے۔ ہݨ سے سدھا ویندے پئے سے گھر۔ میں آ ڳیا ہمی گھر۔ تاں شاہ صاحب تہاکوں پتہ ہے جیویں کہ اتھاں آئے ودن، پہلے ولاگ تساں ݙٹھا ہوسے۔ تاں اڄ شاہ صاحب دی ہے پئی دعوت، پوری پارٹی دی دعوت ہے پئی۔ تاں اوندا نظام وغیرہ کیتے سے۔ ہݨ اتھاں سائیں امجد اور عابد اتھاں کڈھسن چارپائیاں ٻاہر، اتھاں چارپائیاں لا ݙیسوں تاں نظام کریسوں۔ اوکے، لائٹ آ ڳئی ہے، پہلے لائٹ کونا ہئی، چلو شکر ہے لائٹ آ ڳئی ہے۔ پکھا وغیرہ چلا گھنسوں۔ حالی تاں ماشاءاللہ ہوا وی کافی چلدی کھڑی ہے، ݙیکھو تساں نم کیویں ہلدا پئے۔ تے سائیں شام دا اتھاں ساݙے دیہات دا ماحول چیک کرو تساں، سامݨے اے پئی کھجی کھجوراں جھلی کھڑی ہے۔ اے سائیں، اے جیڑھا دیوار دا گیپ ہے پیا، انشاءاللہ، انشاءاللہ اتھے گوپا بݨیسوں آپاں۔ تے اے ہے سامݨے گیٹ، تے سامݨے سائیں سورج بالکل غروب تھیوݨ تے۔ ݙیکھو سائیں، اور اتے ݙیکھو سائیں پہاڑ کیویں بݨے کھڑن آسمان تے۔ تاں ماشاءاللہ اڄ دی موسم کافی وی آئی پی ہے پئی۔ پہلے گرمی ہئی لیکن ہݨ وی آئی پی ماحول تھی ڳئے۔ رات مہمان آئے ہن لیٹ، روٹی وغیرہ سانوں کھوا ݙتی ہئی، لیکن ویڈیو کائنی بݨا سڳے کیونکہ اندھیرا ہئی پیا کافی زیادہ، تاں ایں وجہ کنوں اساں ویڈیو کائنی بݨائی۔ اڄ ہے پیا ساݙے سائیں نال تھوری ٻیٹھن، او لڑ پئے ہن، انہاں دا فیصلہ۔ اساں اے سائیں اپݨے واسطے صوفے کڈھ گھدن، ٻہسوں اتھاں، انہاں کوں کپڑے شپڑے وچھا ݙیسوں، او وی ٻہسن۔ تاں اڄ انہاں دا فیصلہ ہے، ݙیکھو فیصلہ کیویں تھیندے، جیویں بندے آمدن او وی تہاکوں ݙکھیندے سے۔ ایݙوں کھڑن سائیں شاہ صاحب، شاہ صاحب پریشان لڳدے پئن۔ ہاں دوستو، فیصلے والی عوام ودی آئی، اے سائیں تساں چیک کر سڳدے ہو، آپس وچ صلاح وغیرہ کریندے پئن۔ تے کجھ عوام سائیں ایݙوں ٻیٹھی ہے فیصلہ سݨݨ واسطے۔ انہاں دا سائیں فیصلہ مکمل تھی ونڄے، اوں کنوں بعد سائیں ول فتویٰ وغیرہ ݙیسن۔ کجھ مشیر ٻیٹھن اندر، اے سائیں شاہ صاحب ایݙوں ٻیٹھن علیحدگی دے وچ۔ کیسے ہیں سر آپ؟ اللہ کا شکر ہے، میں ٹھیک ہوں، آپ سنائیں، ٹھیک ہے؟ ٹھیک ٹھیک سر۔ تھی ہے ݙوجھی صبح، میں بائیک چھک تے تھی چکا روانہ، میں ویندا پیاں قبرستان۔ اڄ جمعے دا دیہاڑا ہے پیا تاں دوستو، اڄ تہاکوں میں کیا ݙساواں، تساں ݙیکھ سڳدے ہو، ماحول چیک کرو۔ اتے موسم اتنا ہی پیارا بݨیا کھڑا ہے کہ میکوں لڳدی پئی ایں ٹائم سردی۔ گرمیاں دے وچ سردیاں والی کیفیت آئی ودی ہے، کافی میکوں سردی محسوس تھیندی پئی ہے۔ میں ویندا پیاں آہستہ آہستہ قبرستان تے، ویندوں اتھائیں حاضری ݙیندوں۔ تاں دوستو، تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ اڄ گھمسوں پھرسوں انشاءاللہ، ویڈیو مزیدار تھی۔ تاں دوستو، فائنل میں آیا قبرستان تے، قبرستان تے سائیں اتھاں حاضری ݙتی ہے، قبراں تے حاضری ݙتی ہے۔ حاضری ݙیوݨ توں بعد سائیں ہݨ میں ویندا پیاں واپس گھر۔ تاں اتوں موسم بݨیا کھڑا ہے جا، اے سائیں ساݙے چک دا قبرستان ہے پیا۔ ݙیکھ سڳدے ہو سائیں، کئی ہستیاں وچاریاں ٹر ڳیاں، اساں وی ہک دیہاڑے ٹر ونڄݨا ہے۔ تاں ہݨ میں ویندا پیاں گھر، گھر ڄل تے ملدے ہیں۔ میں آیا گھر، گھر آوݨ توں بعد اساں نکل چکے ہوں سدھا، میں تے حسین ویندے پیوں بنگلہ منٹھار۔ بنگلہ منٹھار کوئی چھوٹا موٹا کم ہے پیا، کوئی وائی فائی دا مسئلہ ہے پیا، ڈیوائس گھنݨی ہے، او ویندے پیوں بنگلہ منٹھار، اتھوں کوئی ڈیوائس وغیرہ چیندے سے، باقی کوئی سیمنٹ گھنݨا ہے تھوڑا جیہا، او گھندے سے۔ ہلکی ہلکی رم جھم بارش پوندی پئی ہے، جیویں ݙیکھو تساں سارے کپڑے وی گلے تھیندے پئن۔ دوستو، اساں پہنچ چکے ہیں بنگلہ منٹھار، جیویں کہ 14 اگست نزدیک ہے پیا، جھنڈے وغیرہ لڳے پئے ہن۔ اتھاں سائیں ہلکی ہلکی پئی کھڑی ہے بارش وی۔ تاں دوستو، بنگلہ منٹھار گھمدے گھماندے اساں پہنچے استاد وارث دی دکان تے۔ اتھاں بیٹری والا پیپ لتھا پیا، میں کہیا چلو اے پوا گھنوں موٹر سائیکل دا۔ اے پویندے پئے، ایݙوں اساں ݙتی ودوں سامان، ہݨ اے چیسوں تے سدھا ویسوں گھر۔ اساں ہݨ پہنچ چکے ہیں گھر تے چھت تے سیمنٹ وغیرہ وی لا گھدا جیڑھا لاوݨا ہئی۔ تے گرمی کافی زیادہ ہے، پسینو پسینی تھیا ٻیٹھاں۔ ایݙوں آ ڳئی چاہ، چاہ پیندے ٻیٹھوں۔ شاہ صاحب سائیں ستے ݙیکھو پئے، بغیر تکیے ستے پئن۔ تکیہ گھن گھنو سائیں تساں۔ اے سائیں سارے موبائلاں دے اتے ڈھٹھے پئن۔ حسین تے میں ڳئے ہاسے منٹھار، حسین وی ہݨ چاہ پیندے بیٹھک تے۔ تاں موٹر سائیکل ساݙی گندی تھی کھڑی ہئی تے اینکوں کپڑا وغیرہ مارے تے ݙیکھو ماشاءاللہ چمک چکی ہے، ایویں لڳدی پئی ہے جیویں سروس کیتی کھڑے ہو۔ امجد سائیں محنتاں کریندا پئے، اینکوں کپڑا مریندا پئے۔ اے وی گندا تھیا کھڑا 150۔ او چاچو جان اوݙوں پنکھا چلائی پئن، شاہ صاحب ایݙوں پنکھا چلائی پئن۔ گرمی کافی زیادہ ہے۔ بھائی عارب تے کافی ڄݨے ٻئے اتھاں کچاری جمائی کھڑن کھالے تے۔ تاں اساں ودے ہوسیں۔ ساݙے کول ہݨ تازہ تازہ تھوڑی دیر پہلے بارش تھی ہٹی ہے۔ تے گھاس ݙیکھو تساں، بارش دی وجہ کنوں گرین گرین۔ سامݨے ݙیکھو سائیں، ماحول تساں چیک کرو، ماشاءاللہ کیسا ویو آندا پئے۔ تو اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اتھیں ہی اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔